problématiques qui n'étaient pas nécessairement audibles à la jeunesse. اليوم كنمثل اوسي الهيئه الاستشاريه للشباب في جهه مراكش اسفي اللي كانت راسها. كنحتضنوا في هذه لاسواغي، ولكن ماشي غير لاسواغي، في الحقيقه هذه اليومين اللي جايه واحد المبادره طيبه كنقوموا بها مع لي بارتنير ديالنا اللي هما الاول فيهم هو المركز الجهوي للاستثمار اللي هما نير ايست فاونديشن، لي بارتنير ديالنا من الولايات المتحده الامريكيه، واللي هما واحد العدد كبير من الفاعلين القائمين بالمجال الحضاري والمجال القروي. كنحاولوا اننا نبدعوا اليوم مع شباب وماشي غير شباب، اننا نلقاو حلول ناجعه مبتكره للمشكله ديال الماء. الغرض نتاعنا في هذا الهاكاثون هي اننا ماشي غير نحاولوا نلقاو الحلول الماء بحد ذاتها، انا كنظن انه كاينه جهات اللي كتخدم على هذه المساله، ولكن كنحاولوا اوسي نبتكروا شركات، يعني دي ستارت اب، كنحاولوا اننا نلقاو واحد الشكل جديد باش تكون لونتربرونيا او لا عالم المقاولات مندمج في البروبليم سولفين، يعني في ايجاد الحلول. وكنظن انه هاد 20 المشارك اللي كاينين معنا في هاد اليومين غادي تخرج منهم ان شاء الله الرحمن الرحيم على الاقل 10 شركات، 10 ابتكارات، 10 دي سوليوشن اللي غادي تجي غدا وتعاون لي جون اللي كيتكلفوا بالمساله ديال الماء في المدينه انهم يلقاو هذه الحلول الناجعه. On est très heureux d'organiser aujourd'hui avec nos partenaires le hackathon Waterac autour de la problématique de la sécheresse. Et Dieu sait combien cette problématique est importante pour la région de Marrakech-Safi et pour le Maroc en général, même si aujourd'hui on a eu une pluie, alhamdoulilah, qui nous fait tellement plaisir. Et en fait, l'une des missions du CRI est d'accompagner le tissu entrepreneurial, d'accompagner ces jeunes entrepreneurs qui ont de formidables idées. Et nous avions envie, à travers des partenaires ici et 20 entrepreneurs choisis, nous avions envie de transformer les défis de la sécheresse en opportunité d'investissement, puisque c'est autant de défis que d'opportunités. Il s'agira de projets qui vont être incubés par notre partenaire EBF et qui seront ensuite accompagnés, notamment par le Centre Régional d'Investissement de Marrakech-Safi.